السلام عليكم. هنايا راح نوريو نديرو فيديو صغير، live صغير على la finition تاع salle de bain. هنا عندنا vasque lavabo، robinet هنا énergika. هنايا sèche-linge فيه صوبة، عندنا multijoueur baignoire أو Energica كيف كيف. بالنسبة لكم هنا اليوم siphon baignoire. عندنا bidet حاجة مدفن مش فينيك، لكن فيه multijoueur bidet. La colonne de douche. Oui. Colonne de douche هذا فيهم أربعة كاين من الفوق، كاين دوشات، كاين من تحت عين. هنا ضربت الباطي. هنا عندنا cuvette anglaise Bella، la marque Bella، حاجة شابة. البطل تاعها تحبط. وهي عندنا multijoueur toilette، سخون البارد لا فارغ لهنا، تخرجو لهنا يمشي روبيني تحتا، ودخلو يمشي la douche تحتا. La finition داخل عندنا robinet douche تاع ال mécanisme، كلش مخبي حتى كلش مخصص على la finition تاعو. نتلاقاو في فيديو اخر، بارطاجيو. السلام عليكم.